آخر اے کے تک لاشاں لوگ چاون کھڑے، کے تک اے غم دی کیفیت جیڑھی ہے اے رہے۔ لیکن دشمن کمینہ ہووے تے پچھے او تہاکوں ٹیبل دے اتے ٻلہا کراہیں تے ایݙوں حملہ کر ݙیندے، جیویں امریکہ نے۔ او ہݨ مکان، گھر، پتہ نہیں کیا کیا ویچ کے انہاں دا مطالبہ ہا پیسے دا جیڑھا او پورا کرݨ آئی ہے، لیکن ہوں ماں کوں جیڑھے ویلے سوشل میڈیا دے اتے ہائی لائٹ تھئے میٹر، انہیں آکھیا بابا ساݙے ساکوں پیسے ݙے ونڄو۔ ٻال تساں، اے ویڈیو وائرل تھئی ہے، جیڑھے ویلے او ڈھکیج ڳئے، جیڑھے ویلے جیل اچ ڳئے، تھلا نظرے، پچھے جیڑھا ہے نا، اساں بندے دے پتر ہی بݨے کھڑے۔ اے اماں، ابا، انہیں دے مرتبے کوں سمجھݨ دی کوشش کیتی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙیہاڑ ہے، 6 تاریخ ہے ذی الحج دی، 24 تاریخ ہے مئی دی، 11 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر سلامت دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ کل تہاکوں چوٹی دے وچ ہک والدہ دے اتے نوجوان تشدد کریندا پیا، اوندے بارے حال احوال ݙیساں، ہݨ معافی منگدا کھڑے جیل دے وچوں۔ اوندے علاوہ ہک ٻال اغوا تھئی پئی پشاور دی، تے اوکوں ماء چھڑواوݨ ڳئی ہے، اوکوں ولا ڈاکوئیں پکڑ گھدے، کوئی تاوان منگدے کھڑے ہن، ٻال انڈر ایج ہئی۔ اے کیا کہاݨی ہے، تہاکوں اے وی سݨویساں۔ لیکن اوں کنے پہلے ہک افسوس کرݨے پورے پاکستان دے نال کہ جعفر ایکسپریس جیڑھی کوئٹے والے پاسے ٹرین ویندی ہے، ان تے اڳے ہی حملے تھی چکن۔ اڄ ولا ان اتے ہک خودکش حملہ کیتا ڳئے، جیندے وچ ہݨ تک ݙسیندے پن 30 افراد شہید تھی ڳئن، متعدد زخمی ہن۔ پہلے تے شہداء دے وارثان نال میں تعزیت کرینداں۔ اوندے بعد جیڑھا ہے زخمی، اللہ کرے انہاں کوں اللہ جلد از جلد صحت یاب کرے۔ بی ایل اے ایندی ذمہ داری جیڑھی ہے قبول کر گھدی ہے، انڈیا دی حمایتی جیڑھی دہشت گرد تنظیم ہے۔ ڳالھ اے ہے کہ عید دا موقع ہے، لوگ اپݨے پیاریاں کوں ملݨ، گھر کٹھے ہر کہیں دے عید مناوݨ آندے پن۔ ایں موقع دے اتے جیڑھا ݙکھ ہے او شدید ہوندے، اوندی شدت بہت زیادہ ہوندی ہے۔ میں اڳے ہی متعدد دفعہ آکھیے کہ ہݨ اے سلسلہ رک ونڄݨا چاہیدا ہے، ختم تھی ونڄݨا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں محفوظ رکھے۔ آخر اے کے تک لاشاں لوگ چاون کھڑے، کے تک اے غم دی کیفیت جیڑھی ہے اے رہ ونڄے۔ ایندے بعد ہک خوشی دی خبر وی ہے۔ خوشی دی خبر اے ہے کہ امریکہ اور ایران دے درمیان معاہدہ جیڑھا ہے او تقریباً طے پا ڳئے۔ ایندی اناؤنسمنٹ اڄ شام تک شاید تھی ویسی کہیں ویلے۔ جنگ کہیں مسئلے دا حل نہیں ہوندی، ٹیبل دے اتے ٻہہ کے مسائل دنیا حل کریندی ہے اور اے وی تھی سڳدا ہا، لیکن دشمن کمینہ ہووے تے پچھے او تہاکوں ٹیبل دے اتے ٻلہا کراہیں تے ایݙوں حملہ کر ݙیندے، جیویں امریکہ نے کیتے۔ بہت سارے لوگ ہن جنہاں دی خواہش ہے کہ ایران کوں تباہ کر ݙیوݨا چاہیدا، ایں کر ݙیوݨا چاہیدا، اوں کر ݙیوݨا چاہیدا۔ لیکن الحمدللہ پاکستان سمیت کجھ ٻئے ملکیں جیڑھا ہے نا انٹرفیئر کیتے، ڳالھ بات کوں اڳوں تے چلائے نے۔ شکر ہے ڈرافٹ او آہدے پن تیار تھی ڳئے، اینوں تے سائن تھیسن جیڑھے اے پچھے معاہدے دی ہک شکل اختیار کر گھنسی۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے برادر اسلامی ملک ایران دی خیر کرے، انہیں دے لوگیں دیاں مشکلاں جیڑھیاں ہن او آسان کرے۔ ہݨ میں ڄلدا اوں ڳالھ آلے پاسے جیڑھی ٻال اغوا تھئی پئی کچے دے ڈاکوئیں کنے۔ او اے ہے کہ سوشل میڈیا دے اتے کوئی ہاٹ ٹاپک چلدا پیا ہووے، ساݙے لوگ ہی جیڑھا ہے نا، او توقع کریندن کہ اساں اوندے اتے ڳالھ کروں۔ لیکن میں بڑا ٹائم گھندا ہاں اس واسطے کہ صورتحال کیا ہوندی ہے، بندہ کجھ ݙس ٻاہندے۔ جیویں ہک ݙیہاڑے اخبار دے وچ خبر ݙٹھی سی کہ غلام رسول چھوٹو جیڑھا ہے، چھوٹو گینگ والا، او رہا تھی ڳئے۔ میکوں اے خبر بڑی عجیب لڳی ہے، میں ایندے اتے ولاگ بݨایا، میں ولا نیکسٹ ڈے اوندی تردید آئی ہے کہ بھئی اے غلام رسول چھوٹو نہ ہا، غلام رسول ضرور ہا، اے ملتان دے وچ کہیں ٻئے کوں چھوڑیا نے۔ غلام رسول چھوٹو جیڑھا ہے او تاحال قیدی ہے، اوندے مقدمے ہن پئے، تے اوندی سزا ہے جیڑھی او وی برقرار ہے۔ کنفیوژن ہوندے، ابہام ہوندے۔ دھاڑ پٹاڑ ہے سوشل میڈیا دے اتے کہ سئیں او غریب ماء ہے شودی، او چھوٹی ٻال اوندی اغوا کر گھدی نے۔ او ہݨ مکان، گھر، پتہ نہیں کیا کیا ویچ کے انہاں دا مطالبہ ہا پیسے دا جیڑھا او پورا کرݨ آئی ہے، لیکن ہوں ماء کوں ٻدھ گھدے نے۔ اوندے نال سئیں زیادتی تھی ڳئی ہے تے اوندی وی عزت خراب کر ݙتی نے، ٻال ہی انہاں دے قبضے چ، پیسے کھس گھدے نے، ماء ہی ہݨ قید چ آ ڳئی ہے، وغیرہ وغیرہ وغیرہ۔ ہݨ سوشل میڈیا دے اتے جیڑھے انویسٹیگیٹو رپورٹرز ہوندن یا صحافی ہوندن، انہیں اصل کہانی دا رخ جیڑھا ہے او تہاکوں ساکوں ݙکھلائے۔ او ڳالھ اصل اے ہے کہ پشاور دے وچوں حرم سعید ناں دی اے ٻال کوں خود ہوندی اماں نے ویچے۔ کوئی مولوی سݙویندے اتھاں اودا، ہوں کوں جیڑھا ہے 8 لکھ دے وچ ویچی اسی۔ اوں کیڑھا گھر رکھݨی ہے یا ایہو کرݨی ہے۔ میں حیرت اے کریندا کہ اڄ کل دے دور دے وچ ہی انسانیں کوں ویچا وٹایا ویندا ہے۔ تے اوں ولا 15 لکھ دے وچ اڳوں ٻال جیڑھی کچے دے ڈاکوئیں کوں ݙے ݙتی ہے۔ او اتھاں پہنچ ڳئی ہے کچے دے وچ، انہیں اپݨا 15 لکھ بھری کھڑے ہن، انہیں شادی کیتی ہے۔ ول جیڑھے ویلے سوشل میڈیا دے اتے ہائی لائٹ تھئے میٹر، انہیں آکھیا بابا ساݙے ساکوں پیسے ݙے ونڄو، ٻال تساں اپݨی گھن ونڄو۔ او ماء کوئی مکان ویچے، پچھے ڳالھ ظاہر تھیوݨ دا ݙر ہوں کوئی تے ہوسی، ظاہر ڳالھ ہے۔ تے او ولا کوئی مکان شکان ویچ کریں، پیسے چا کریں، انہیں کنے آئی ہے گھنݨ۔ لیکن معاملہ جوں ہائی لائٹ ہا سوشل میڈیا تے، پولیس نے ایکٹ کیتے۔ ٻال جیویں میں تہاکوں ݙسیا انڈر ایج ہے، اوندی شادی نکاح تھی نہ ہا سڳدا، تے پولیس نے او ٻال بازیاب کروا گھدی ہے۔ تے باقی ہݨ جیڑھے ویچݨ وٹاوݨ والے ہن، انہاں دے خلاف ݙیکھوں پولیس کیا کریندی ہے۔ ہݨ میں جیڑھا ڳالھ کریناں چوٹی زیریں والے متفرق چاہان دے وچ جیڑھا واقعہ تھیا، کل تہاکوں ݙسایا ہمی، اے ݙسی ڳیا ہمی کہ او بندہ جیڑھا ہے او گرفتار تھی ڳئے۔ ہݨ میں مقامی سطح دے اتے لوکیں کوں پچھݨ دی کوشش کیتی کہ ریزن کیا ہوسی، آخر ماء دے اتے تشدد جو کریندا پیا ہا، کوئی وجہ، کیا وجہ بݨی ہے تے او اے کوئی غلط کم کریندا پیا ہا۔ انہیں آکھیا یار کوئی وجہ کائے نہیں، بعض بدبخت ایہو جہے ہوندن جیڑھے چھوٹی موٹی ڳالھ دے اتے وی تشدد کرݨ پئے ویندن۔ مطلب اے نہیں ݙیکھݨا کہ اے کم کرݨے یا نہیں کرݨا، بس او کرݨ پئے ویندن۔ تے بدبختی ہے، ٻیا کجھ کائے نہیں، دین کنے دوری ہے۔ او بندہ مطلب بائی نیچر انہیں دے سافٹ ویئر which کوئی ایشو تھی ویندے۔ تے او ہمیشہ کریندا، کوئی اڄ نہ پیا کریندا۔ اے کہیں آدمی نے لک کے دروازے دے سوراخ جو ویڈیو بݨا گھدی ہے۔ ویڈیو بڑی دردناک ہئی، میں ݙٹھی ہے مکمل طور دے اتے۔ او شودی روندی پٹیندی بزرگ خاتون ہے، جیڑھی ماء ہوندی، او ایسے ایسے ڳالھیں پئی کریندی ہے کہ میکوں مار سٹ ہکے واری، میݙا کھاتہ ہی ختم کر، اے میکوں تشدد نہ کر میݙے اتے۔ دھاڑ دھاڑ کنڈی غالباً لائی کھڑے، بندہ اوکوں ٻاہروں آ کے سݙیندا وی ہے کہ یار ابوبکر دروازہ کھول، لیکن او نہیں کھلیندا۔ تے اے ویڈیو وائرل تھی ڳئی، جیڑھے ویلے او ڈھکیج ڳئے، جیڑھے ویلے جیل اچ ڳئے، کھلا نظرے، پچھے جیڑھا ہے نا، اساں بندے دے پتر ہی بݨے کھڑے ہونوں۔ ہݨ او جوان کیا کھڑا آہدے، تھوڑی جئی جھلک تساں ݙیکھ۔ میݙا ناں ہے ابوبکر، میں اقبال دا پتر ہاں، میں ارائیں تھینا۔ میں ماء توں تاں میں رسے نال ماء چت کے تاں ٻدھی نی، تشدد کیتے نی۔ اماں ہی معاف کر ݙے، میکوں ماما ہی معاف کر ݙیون۔ پوری قوم معاف کر ݙے، میݙے کولوں غلطی تھی ڳئی۔ میں اڄ کولوں بعد ایہو جئی غلطی نہ کریساں۔ معاف کر ݙے۔ ہݨ معافیاں منگیندیاں پئن، میں کنے غلطی تھی ڳئی، میکوں معاف کر ݙیو۔ یار معاف تیکوں کرݨے ہوں بزرگ اماں، یا اوندے اللہ کنے معافی منگ۔ اماں بے شک اماں ہوندی ہے، او تیکوں معاف کر ݙیسی۔ ولا اوہا اماں جیڑھے ویلے راضی تھیسی، اللہ ہی تیݙے تے راضی تھی پوسی۔ یار میں سارے لوکیں کوں اے آکھݨ چاہنداں کہ پلیز اے اماں ابا انہیں دے مرتبے کوں سمجھݨ دی کوشش کیتی کرو۔ صفا جاہل نہ بݨو، ڄا پیو، بس جیویں وݙے تھی پیو، تھی پیو، ودے رہو، جوان بݨ ڳیو سی تساں، منہ تے مچھاں تے آ ونڄن، لیکن اے پورشن جیڑھا ہے خالی ہوندے۔ توجہ ݙتی کرو ایندے اتے۔ اے او چیزاں ہن جیڑھیاں اڳوں ڄل کے ساکوں بڑا ڈسٹرب کرݨے نے۔ او ابدی زندگی، ہمیشہ والی زندگی، اے زندگی تے ایویں تھوڑی جئی ہوندی ہے، آئی تے بس ڳئی۔ او ݙسیندن کہ جیڑھے ویلے پچھا ویسی اتھاں مرݨ دے بعد، او آکھسی میں ایویں تھوڑا جیہاں اونگھ جتلا، جیویں سرائیکی اچ آہدن اگھلا آئے نندر دا، 2 منٹ دی یا 4 منٹ دی۔ ایہو تلا تہاکوں تصور تھیسی، عارضی زندگی ہے، عارضی جہان ہے۔ ایندے وچ آ کریں ایسے کم کر کے ڄلو، اڳوں ونڄ کریں آسانی تھیوے۔ اتھاں پچھے موت کائنی آوݨی، اتھاں ہمیشہ رہݨ والا جیڑھا مسئلہ وݨج ویسو، او اوہو تہاکوں ملسی پیا۔ جے چنڳایاں کر کے، اچھے کم کر کے ویسو تو تساں اتھاں آسانی اچ رہسو۔ جے اتھاں پیو ماء کوں کٹیسو، رشتے داریں نال بݨا کے نہ رکھسو، پرائے حق کھا تے ویسو، زیادتیاں کر تے ویسو مخلوق خدا نال، تے اتھاں یکا پچھے ذلیل رہ ویسو۔ اللہ تعالیٰ ساکوں سمجھ بوجھ ݙیوے، عقل ݙیوے، فہم فراست ݙیوے۔ اللہ میݙے پاکستان کوں سلامت رکھے، پاکستان دے واسیاں کوں سلامت رکھے۔ تساں ساریاں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔